سالو تو الموند، ان شاء الله راكم ملاح وان شاء الله قاع تكونوا بصحه مليحه. مرحبا بكم في توت نوفيل بارتي من لا فورماسيون تاعنا. رانا مشينا كومام اي دونك انكور لا ريمارك لي لازم تكون دائما اذا مازال ما شفتوش درنا من قبل. دونك جو فو سوجير تشوفوا لي فيديو اللي درناهم ديجا، هكا باش تقدروا تتبعوا معنا واش حنديروا اليوم. دونك كيما قلنا البيلد ميثود تاعنا اللي نحتاجوها باش نبيلديو الويدجت تاعنا. دونك بور لو مومون راهي ويدجت مي لازم نبيلديوها كالكو شوز فيزيبل. دونك هادي سي هاد لا ميثود اللي تحكم لي لو كود تاعي وترجعوا لان يو اي فيزيبل ولا واش راني نشوف انايا في لابليكاسيون تاعي كيما لهنايا. دونك فوالا لهنا. دونك هاد البيلد ميثود واش تدي ان اوبجي اسمه كونتكست. ماحش نهضروا عليه اون ديتاي فريمون باسكو ما يهمناش. فو سافوار برك بلي فيه دي انفورماسيون على لابليكاسيون تاعنا اي الويدجت تاعنا اون جينيرال. فوالا اي دونك هاد البيلد ميثود الي دو تيب ويدجت اي دونك فورسيمون لازم ترجع او ويدجت كيما رانا نشوفوا لهنايا return material app. très bien. دونك هذه material app هي تان او ويدجت ou genre grosso modo هاد الماتيريال اب qu'est-ce qu'elle contient. donc كيما قلنا pardon qu'est-ce qu'elle contient. Elle contient tout simplement des widgets, commonly used widgets plus précisément, et donc باش يسهلوا على l'utilisateur باش يقدر يدخل directement et ويبدا modifier l'application تاعو. donc il y a une certaine configuration, certaines classes ou bien à utiliser etc. et donc هاد الماتيريال اب راح شوفوا ديجا شحال فيها من argument و la plupart كاين بزاف اللي ما يقدروش يعرفوا كاع هادو واش راح يديروا. دونك هي واش دير كي نوتيليزيوها راح تعطي une configuration standard لكاع هادوك une valeur standard لكاع هادوك les configurations de façon que par exemple amateur كيما انايا قيس روحي ما نقعدش حاصله هنا واش ندير هنا واش ندير. دونك هي دير لي كيما قلنا une configuration standard لكاع هادوك les arguments. et donc c'est ça material app. وعندها bien sûr des arguments. عندنا title theme هضرنا عليه مقبله c'est le thème تاع l'application تاعنا وعندناهم. دونك حنا en quelque sorte هذا واش يهمنا الهوم c'est ça واش رانا نشوفو كاع من A Z c'est tout ça وهذا داخل معاها شغل سي هذا كاع. وكاين دي موديفيكاسيون واحد اخرين هي راهي دير فيهم في لي كوليس من اللور حنا ما شفناهمش مي هي سهلت علينا ودارتهم لنا ديريكتومون. تري بيان. دونك نروحو الهوم ماي هوم بيج. دونك هضرنا ديجا قلنا بلي هذا سي ان اوبجي داكور يوتيليزيناه من لا كلاس ماي هوم بيج لي ابارامون هاد لا كلاس تانيت is a widget انا extend stateful هاد المره ماشي stateless. on a la prochaine fois inchallah نهضروا على stateful مي اوكي عملنا بلي ديجا فوالا it's a widget. donc je crois حتى لدوكا هضرنا سوفيزامون هضرنا على لي باز ونقدروا نبداو نديرو لو كود تاعنا à zéro. دونك فوالا اون نديرو لو كود تاعنا. دونك راح نسوبريميو كاع واش درنا كاع واش ندير. جو سي سا في مال سا في بور مي جو فو برومي ما نحتاجوهمش نقدروا نديرو كاع واش نحبو. لابليكاسيون تاعنا هبلت مسكينه مي سي با غاف. راح نعاودو نديرو كلش à zéro. دونك نشوفو لي فيشي تاعنا منا هاو لو كود تاعنا بسم الله و دوك نبنو لابليكاسيون تاعنا. دونك لابليكاسيون راني حابه نديرها فريمون سامبل. ابليكاسيون اللي تافيشي لي لومبلوا دو طون تاعي باسكو تو سامبلومون جو نسي با راه يصيرلكم نتوما تانيت ما يديروا لي كور طول طون و تالمون نسى نعطي لي كور هكاك نعجز ندخل لا غالري نعاود نحوس على لومبلوا دو طون. دونك ماذا بيا تكون عندي ابليكاسيون غندخل فيها تافيشي لي لومبلوا دو طون انسي نديروها راح تكون فريمون بازيك كيما قلنا جونغ entre parenthèses c'est juste pour le plaisir et pour des raisons éducatives mais quand même ماحش نكومبليكيو فيها بزاف باسكو انا ديجا هضرنا بزاف. بلو ان شاء الله فيديو واحده اخرى نزيدو نديرو كالكو شوز دو بلو كومبليكي بالك ما نديرو هاديه باسكو عجبتني. فوالا دونك الحاجه الاولى اللي نديروها اول عفسه في نيمبورط كال بروغرام راح نوتيليزيوه سي لي بيبيوتيك. لي بيبيوتيك هما الصح. لو كان بلا لي بيبيوتيك ما نقدروش نوتيليزيو
ما نقدروش ما عندناش فريمون لا ليبرتي في لو كود تاعنا. باغ اكزومبل اون سي بلس بلس نحب نوتيليزي سينوس لازم ندخل لا بيبليوتيك مات، سينون لازم نكودي سينوس وحدي ولا ما نقدرش نوتيليزي بالك ما نعرفش نكوديه وحدي. حنعيا بزاف. دونك لي بيبليوتيك سون سوبر امبورطون. ودايوغ كاع لي ويدجيت اللي شفناهم من قبيله هذيك سكافولد هذيك كولر هذيك ماتيريال اب لو كان ما نامبورتيش لا بيبليوتيك فلاتر impossible نوتيليزيهم باسكو هي اللي فيها كلش. دونك باش نامبورتيوها راح نديرو package فوالا flutter slash oopsie material dot dart. اي دونك هدايا و تاني اون بتيت remarque كي تحصلو تنساو لو راست كيما صالي بزاف تعرف سا. دونك كونترول اسباس يعطيكم هو لو راست فوالا. اي دونك فوالا هذا علاش قلت لكم قبيله باللي فيجوال ستوديو كود شغل انا بيرسونيلمون يعجبني بارابور تكست اديتورز واحد اخرين باسكو كيما صرا دوكا ننسى بزاف باغ اكزومبل كاين ننسى بزاف سانتاكس و كالكوز ارغومون تاع لي كلاس. اي دونك هاد العفسه تاع كونترول اسباس فريمون صوبات لي حياتي ساليه بزاف صح. دونك ابورتيناها العفسه الاولى اللي لازم نديروها اللي هضرنا من قبيله اللي سوبر امبورطونط لازم تكون في شاك كود سي لا فونكسيون مين تاعي. ما تكونش عندي فونكسيون مين امبوسيبل لابليكاسيون تاعي تمشي، امبوسيبل لو سكريبت تاعي تمشي، سي فريمون امبوسيبل. دونك لازم تكون عندي لا فونكسيون مين. اي دونك راح نكتبوها لهنا. عبالنا بلي فلاتر لازم تكون دو تيب فويد دونك لازم تكتبو. عبالنا بلي سي اون فونكسيون دونك لازم ندير دي بارونتيز. عبالي بلي فيها انستركسيون وحده دونك راح ندير هكا بور لو مومون. نقولكم ندير هكا باش ما يتشافيش لي زيرور. سي باردون تري بيان. نخليها فيد بور لو مومون ما نعمرها بوالو. نخدم الويدجت تاعي نخدم لو ستيل تاعي اكسيتيرا ومن بعد نوتيليزي لا فونكسيون ران اب. بور لو مومون ما عنديش باش نعمرها ما عندي والو. لا فونكسيون هذيك ران اب اللي شفناها من قبيله ما عنديش واش نحط لها من الداخل دونك نخدم لها ان تروك نحطو من الداخل ومن بعد تيساعد. دونك نخدمو الويدجت تاعنا اللي راح نافيشيوها في لابليكاسيون تاعنا. اي داكور دوكا راح نخدمو كيما قلنا من قبيله الويدجت تاعنا اللي فوالا راح نافيشيوها في لابليكاسيون تاعنا. اي دونك قلنا باللي باش نقدروا نستعملوا لا فونكسيون run app لازم تكون عندنا ويدجت. دونك راح نخدموها كيما شفنا في السكريبت. Là on va faire la même chose. Donc je vais l'appeler app directement. Donc the naming convention تما كيفاش نورمالمون تسموها c'est chaque mot يبدا ب majuscule. Par exemple لو كان هذه حبيت نسميها app 1 اوكي app c'est mot نحب نزيد لو مو 1 دونك نزيد ماجيسكول 1. ما نقدرش نستعمل اندرسكور ولا بوان ولا نامبورت كوا لازم تكون هكا. في المومون راح نسميها اباك. دونك جوسكا مانو كيما قلنا من قبيله لا كلاس تاعي ما راهيش ويدجت حتى لدوك ما راهيش قاع ويدجت راهي اون كلاس سامبل. اي دونك ما نقدرش نوتيليزي لا فونكسيون ران اب عليها باسكو ران اب عليها تدي ويدجت. دونك باش نرجعها ويدجت شفناهم قبيله نستعملو inheritance. دوك ندير extend pardon stateless widget et دوكا لا كلاس تاعي app ولات a widget tout simplement puisque et inherits تما ترث les propriétés ou les méthodes تاع stateless widget. et دوكا راهو يافيشي لي ان بروبليم ويقول لي missing complete oh my god concrete implementation of stateless widget.build. قلنا بلي شاك widget عندها a build method لازم سينو ما نقدرش نافيشي ما نقدرش نخرج اليو اي يوزر انترفيس راني حبته ما نقدرش نبيلدي اونتر بارونتيز لابليكاسيون تاعي. اي دونك لازم نوتيليزي build method. قبل ما نديرو هكا ما ننساوش override. هضرنا على لوتيليتي تاعها قبيله سي كو نقدروا نسيباريو بها على لا فونكسيون على لا كلاس باردون برينسيبال تاعنا من لا كلاس لانا ننهيريتيو منها اي نكتب البيلد ميثود تاعي. اي دونك عفسات كيما باغ اكزومبل البيلد ميثود واش راني نكتب دوكا بيلد كونتكست متعمروش راسكم بيهم بزاف باسكو chances are راح تحفظوهم شغل هادو عفسات ما يتبدلوش.
Par exemple, l'implémentation تاع stateless widget. Toujours هكا. Cette faux widget, elle est différente, mais elle reste toujours la même. راح تستعملوها de la même façon. Chaque fois تستعملوها. Donc c'est toujours ça, widget build, build context, etc. Et donc حتحفظوها tout simplement. Mais من العفسات القلال اللي راح تحفظوها. Donc zero return لازم نرجعوه باسكو هذه c'est une méthode de type widget donc لازم ترجع widget وراح نخدمو بالwidget بالي كرهتو من كلمة widget mais je suis vraiment désolée هذا واش كاين في Flutter راح نخدمو بالmaterial app widget اللي هضرنا عليها من قبيلة اللي سهل من ناحيتنا فريمون يعني تشوفوا à quel point راهي تنقص علينا لي configurations الواعرين فريمون دايرة فينا مزيان بزاف. Très bien. Et donc, n'utiliser Material App. اللي راح يدير لي configurations اللي لازم de façon que ما نكسرش كاع راسي. Ok. Donc, pour le moment, l'application تاعنا مازالها ما راهي تافيشي والو باسكو مازال ما درنا والو pour le moment. دوك نبداو نعمرو الماتيريال اب تاعنا. دونك الحاجة الأولى اللي نديروها سي نمدو ان تيتر لابليكاسيون تاعنا. دونك عندنا عفسة اسمها title type string ما لازم نحطو string داخل نسميها my app trivial. très bien. وعن بالنا باللي الماتيريال اب تانيت واش عندها في لي زارغيومون تاعها عندها لهنايا فوالا علاش ما يافيشينا والو باردون باسكو لهنا مانيش دايره لا فونكسيون تاعي وان اب دونك امبوسيبل باش ما يقدر يافيشي لي دونك نكتبها فيكو لهنايا خدمت الويجيت تاعي دونك نيشيزيها run app و je vais créer un objet من la classe تاعي app كيفاش نكتب نفس اسم لا classe pardon la classe ونزيد des parenthèses ما نساوش point virgule voilà et donc normalement راح يافيشي لي non pas encore نديرو reload sinon c'est pas ça le problème on verra ok ok toujours un problème c'est pas grave نكملو نكتبو لي سكريبت تاعنا on verra c'est quoi le problème. D'accord, donc title نزيدو a home widget. Donc le home تاعي قبيله واش درنا خدمنا pardon, je m'excuse vraiment pour les coupures, c'est juste que on est enregistré chaque 5 minutes. C'est pour ça راهو يتقطع بزاف. J'espère la qualité تكون مليحة quand même. Donc voilà نكملو. راهو affiché les erreurs و bon افيشا لي ايرور واحدة اخرى مي الايرور اللي قبلها قريت باللي فهمت منها باللي علاش ما يافيشينا والو سيكو ما عطيتلو والو في الهوم انا نقولو اسمع كاين ماتيريال اب ماك رحت للهوم خليتها فيد دوكا هو ويحوس ويقولي واش راكي حابه تحطي في الهوم اكزاكتومون تاعك دونك الهوم تاعي نقدر ندير عفسه as simple as a text نكتب لداخل app اللي راح يافيشيها لي لهنايا مزعوقه بزاف ماهيش عجبتني بور لو مومون نخليها باش نسكت برك لي ميساج ديغور ونخدم ويدجت تاعي والهوم تاعي اللي انا يعجبوني كيما نحبهم انا دونك راح نكري اون اوتر كلاس نسميها هوم بيج كيف stateless widget نفس الحكاية تتعاود chaque fois override pardon and then widget build context and then return ولهنا دونك لهنا حد نتعلمو كيف quelques types تاع الويدجت باغ اكزومبل لا بروميير راح تكون واحد الويدجت اسمها وشفناها ديجا scaffold هاد scaffold ويدجت واش دير تو سامبلومون اسنا نبلاصي لهنايا نحي هاد التكست ويدجت ونحط الهوم بيج ويدجت تاعي باش نقدر نشوف لي موديفيكاسيون شغل اون ميم طون نشوف واش راهو يصرا باش واش راني ندير لهنا يبان لنا فوالا دونك هاد سكافولد تكريي لي سكافولد تو سامبلومون شغل ا وايت باكغراوند اللي رانا نشوفو فيها لهنايا
وبيان سور عندها des arguments داخل نقدروا نديروا plusieurs modifications. دونك نروحوا scaffold تاعنا نورمالمون كاين argument اسمه app bar اللي راهو يبان شويه ماشي بزاف فوالا لهنايا preferred size widget. دونك انا ندير app bar راح نوتيليزي widget واحده اخرى اسمها app bar ضوات الفاق والاب بار تاعي واش عنده تاني تكون des arguments. pardon فوالا دونك نشوفوا لي زارغيومون تاع الاب بار تاعي عنده title widget دونك عنده نقدر نحط له title widget نقدر نبدل الباكجراوند color نقدر نبدل الشيب تاعو text theme فريمون عندي بزاف عفسات نلعب بهم مي انا بور لو مومون جو كرو حنبدل لو تيتر برك والباكجراوند color. دونك نديرو title نستعملو التكست widget باسكو لهنايا سي vous avez remarqué title ماهيش تدي a string منكتبوش ديراكتومون اي تدي a widget تسما منقدرش باغ اكزومبل ندير هكا ونكتب ديراكتومون string تاعي لازم جو دوا فورسيمون utiliser a widget واللي هي التكست widget ونكتب جو سي با اذا هدرت ديجا على لابليكاسيون راني حابه نديرها اليوم مي قلت نخدمو ابليكاسيون تاع emploi du temps. دونك راح نسموها emploi du temps. فوالا اي وراح نحطو فيها tout simplement l'emploi du temps تاعنا. دونك نورمالمون عندي اون فوتو تاع l'emploi du temps تاعي دونك نسيي ديراكتومون نحطها في لابليكاسيون هادي. تري بيان دونك جي موديفيي لو تيتر منساوش لا فيرغول هاديا ودوكا قلنا نبدلو لا كولور. دونك background color نيتيليزي لا كلاس colors dot toujours blue gray كيعجبني لا كولور blue gray سي ما كولور بريفيري. فوالا تري بيان دونك نشوفو لابليكاسيون تاعنا à peu près كيفاش راهي اي تري بيان emploi du temps blue gray. donc voilà j'ai assez d'espace باش نحط emploi du temps تاعي. on va le faire dans quelques instants.